بسم الله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. هذا الفيديو هو شرح لكويز كواليتي كنترول كويز 2. طبعا كان هناك 10 أسئلة في هذه الكويز، والسؤال الأول كان كالتالي: Pretend you are working in a medical lab and you are drawing blood sample from a patient. What phase of the medical lab are you performing when you are taking this sample of blood? Is it past analytical, pre-analytical, post-analytical, analytical, ولا two of the choices are correct؟ طبعا احنا نعرف الflow of laboratory work. انا في عندي ما قبل الفحوصات pre-analytical، عندي مرحلة الفحوصات اللي هي analytical، ومرحلة ما بعد الفحوصات اللي هي post analytical. سحب الدم طبعا لسه ما بلشنا بتحليل، لذلك سيكون ضمن pre analytical، فجواب هذا السؤال هو pre analytical. السؤال الثاني: zero defects implies there is. طبعا لما تحدث عن zero defects اللي هو لا خلل، وماذا يعني أن ليس هناك أي خلل في نتائج المختبر؟ طبعاً هي tolerance for errors within the system. The goal of all processes is to make defects in the products or service. ولا two of the choices ولا no tolerance for errors within the system. طبعاً معظمكم بيعتقد انه هذا السؤال كان من الفيديو الثاني. لا، احنا اذا بتلاحظوا تحدثنا عن ال 1% error، طيارة اللي متحطمة اذا شفتوا بالفيديو بمطار اورلي. طبعا هذا يعني zero defects. لو كان عندي 1% error معناته انه راح يكون عندي مشاكل كثيرة، وهذا لا يعتبر. ولكن معنات zero defects ليس tolerance. tolerance معنى التحمل، يعني تتحمل أخطاء زي ما قلنا. أو the goal of all purposes is to make defects in the products. ليس الهدف هو إيجاد خلل في المنتج أو الخدمة. وليس هناك خيارين، الخيار الصحيح هو no tolerance، ليس هناك تحمل لأي خطأ مهما كان في النظام. فبالتالي لما نتحدث عن zero defects نعني في لا أخطاء، يعني ما بنقدر نتحمل أي نوع من الأخطاء حتى ولو كان 1%. إذا جواب هذا السؤال no tolerance. نعم، إحنا شرحناه بتوسع في الفيديو الثاني. الآن السؤال اللي وراه: do the right thing right the first time. DTRTRTFT implies that. طبعا عمل الشيء صحيح من اول مره، يعني طبعا برضه هذا ضمن الشرح الاولاني. نعم، هو موجود في الفيديو الثاني وشرحناه ب نقول تمعن اكثر، ولكن برضه من ضمن الفيديو الاول، وهو ضمن عدم وجود الاخطاء. فبالتالي هذا السؤال هناك طبعا 4 خيارات: it is an easy and less costly to do the work right the first time as it does do it the second time. ولا is it easier and less costly to do the work right the second time than it's to do it the first time. ولا it is not easy and costly to do the work right the first time that is to do it the second time. It's easier and less costly to do the work right the first time than it's to do it the second time. إذن الجواب هو: من الأسهل وأقل تكلفة عمل الموضوع أو عمل البروجكت أو عمل التجربة من المرة الأولى بدلا من عملها في مرات أو إعادتها مرة ثانية. فالجواب: it is easier and less costly to do the work
right the first time than is to do it the second time. السؤال الذي يليه: quality control is the process of. طبعا ما هي عملية الكواليتي كنترول أو ضبط الجودة؟ طبعا أكيد ما راح يكون none of the choices are correct. نسأل إياها لأن الجواب هو monitoring specific project results to determine if they comply with relevant quality standards and identifying ways to determine cause of unnecessary or unsatisfactory performance. إذا هي مراقبة مشروع معين أو نتائج مشروع معين لتحديد إذا ما كان هذا المشروع أو هذا البروجكت يتطابق مع المعايير المناسبة المستخدمة، وكذلك التعرف على الطرق لإزالة حدوث أي عمل أو شيء منقوم فيه غير مرضي. طبعاً planning specific project results to determine if they comply with relevant quality control and identifying ways to eliminate causes of unsatisfactory performance. أكيد لا، لأنه هو specific project to see if it complies with the quality control. سؤال أو الجواب الثالث: reviewing. طبعاً ليس planning، ليس تخطيط، وإنما مراقبة. Reviewing specific project results to determine if they comply. وهي ليست مراجعة المشروع بعينه للتأكد من إنه، وإنما هي مراقبة. والخيار الأخير، طبعاً هذو هم الأربع خيارات. نعم. لأن السؤال الذي يليه: essential to all aspects of healthcare are laboratory results that are except. طبعا أساسي لكل اللي هي الرعاية الصحية ونتائج المختبر هو التالي ما عدا. طبعا أكيد أي نتيجة في المختبر يجب أن تكون accurate, reliable and timely. شرحنا هذا الحكي أنها تكون دقيقة يعتمد عليها وفي الوقت المناسب. طبعا اكيد الاكسبشن راح تكون كوستلي، لان اذا كانت مكلفه ما لها معنى، فالجواب هو كوستلي. السؤال الذي يليه: laboratory tests are influenced by the following except. طبعا نتائج المختبر تعتمد على التالي ما عدا او بتتاثر بالتالي ما عدا: laboratory environment, knowledgeable staff, incompetent staff, reagents and equipment, quality control. طبعا اكيد البيئه، بيئه المختبر، قلنا هذه بتاثر النفسيه او المكان. اذا كان المكان مكيف، المكان مريح للعمل، اكيد راح تكون النتائج مرضي. كذلك knowledgeable staff، اذا كانت النتائج، اذا كان العاملين في المختبر ذوى خبرة وذوى علم، أكيد راح تكون النتائج برضو satisfactory. Incompetent staff أكيد لما يكون عندي عمال أو موظفين غير كفؤين، أكيد النتائج ما راح تكون مرضية. Reagents and equipment و quality control كلهم هذول عوامل. طبعا الجواب هو incompetent staff، هذا اللي هو ما راح يأثر أو يعطيني نتائج مرضية. السؤال الذي يليه هو: process control include the following except. لأن آلية الكنترول أو الضبط تشمل التالي ما عدا: أول شيء quality control, quality management, method validation and method verification. إحنا شرحناهم، قلنا quality control هي ضبط الجودة، أما إدارة الجودة ما لها علاقة بالبروسيس كنترول، لها علاقة بإدارة الجودة.
ميثود فاليديشن وميثود فيريفيكيشن هما من لوب اللي هو البروسيس كنترول. اذا الجواب هو كواليتي مانجمنت. المستثنى من هذه الامور هو الكواليتي مانجمنت. الان السؤال الذي يليه: one of the following is not part of occurrence management. واحد من التالي ليس من ضمن occurrence management أو الأحداث في الإدارة: documentation, root cause analysis, immediate action, corrective action, future actions. أكيد إذا في حدث يحدث الآن يجب توثيقه documentation. إذا حدث شغلة يجب التأكد من أساس هذا الحدث root cause، مش نطلع على القشور بنشوف جذر المشكلة. immediate action يجب أن يكون عملنا أو تصرفنا آن الآن immediate. وكذلك corrective action هي العمل التصحيحي يتم كله من ضمن occurrence management. أما future action أقول لا معلش الأسبوع الجاي بنصحح أو السنة الجاي إن شاء الله بالخطة الاستراتيجية الجديدة بنقوم بعمل بالعمل، لا هذا ليس من ضمن اللي هو الـ occurrence management the future action. طبعا هذه هي الكويز، وأرجو من الجميع الانتباه وحل الكويز مرة أخرى بعناية أكثر. وفقكم الله.